جيئي لطيف، روزا ۽ نمازون اهي پڻ چڱو ڪم، اهو ڪو ٻيو فهم جنهن سان پسجي پرينء کي. نئون نياپو پروگرام سان مان وينا شرنگي اوهان جي خذمت ۾ حاضر آهيان. ماروي تنظيم طرفان ٽن ڏينهن جي شاهه لطيف تي ڇهين عالمي ڪانفرنس واء ايم سي ۾ منعقد ڪئي وئي، جنهن ۾ راڳ رنگ، مقالا ۽ مشاعرو به پيش ڪيو ويو. مقالن تي آڌارت ايڪيهين صدي ۽ شاهه لطيف ڪتاب به ماروي طرفان پبلش ڪيو ويو. مشاعري جون ڪجهه جهلڪيون اوهان سان ونڊي رهيا آهيون. ڪارروائي هلائي مانواري سڄڻ شاعر گورڌن شرما گهايل. ان موقعي تي هند سنڌ جي 12 اديبن جا ڪتاب به رليز ڪيا ويا. مشاعري ۾ شرڪت ڪندڙ شاعر شاعرائون هيون ديوي ناگراڻي، ارجن چاولا، گورڌن شرما گهايل، ونود آسوداڻي، نذير ناز، وينا شرنگي، مهرالنساء لاڙڪ، کيمن مولاڻي ۽ ٻيا. اڄ پهرين ايپيسوڊ ۾ لڇمڻ دوبي، امين لاکي، شالني ساگر، محترمه ممتاز ڀٽو، بينش قائم ۽ ناري لڇواڻي کي پيش ڪري رهيا آهيون. اڳتي هلي نئون نياپو ۾ هند سنڌ جي ٻين شاعرن جي رڪارڊنگ به اوهان جي خذمت ۾ پيش ڪنداسين. پيش آهن مشاعري جون ڪجهه يادگار جهلڪيون. هڪڙو بند آهي. زندگي تنهنجي ادائن کان ٿيو بر آهيان. زندگي تنهنجي ادائن کان ٿيو بر آهيان. غم جا پهلو ته بدل. غم جا پهلو ته بدل. نيٺ به شاعر آهيان. هاڻي مان دعوت ٿو ڏيان اسان جي نياڻي بنش قائم کي. هئي هن پار کان جيڪا اها هن پار پاتي سين. هئي هن پار کان جيڪا اها هن پار پاتي سين. کڻي جي ديد دل واري ته ساڳي سار پاتي بنش. اها هن پار پاتي سين. هئي هن پار کان جيڪا اها هن پار پاتي سين. کڻي جي ديد دل واري ته ساڳي سار پاتي سين. کڻي جي ديد دل واري. ته ساڳي سار پاتي سين. وڇوڙي جا ختم ٿيا ڏينهن، وڇوڙي جا ختم ٿيا ڏينهن، مليا محب ڳل لاء. ڪئي پئي ڳالهه مرڪي پر اکين ۾ لار پاتي سين. نماڻا نيڻ هي پنهنجا، نماڻا نيڻ هي پنهنجا، گهڻن ڏينهن کان اڻڀا هئا. ڏٺو پئي درسنيء تن ۾ ڪجل جي ڌار پاتيسين. نه ڪنهن جا مٺ گهرا ماڻهو، نه پاليون پاڻ ڪو ڪينو. نه ڪنهن جا مٺ گهرا ماڻهو، نه پاليون پاڻ ڪو ڪينو. اها الفي محبت جي ڏني ڏاتار پاتيسين. هئي هن پار کان جيڪا، اها هن پار پاتيسين. کڻي جي ديد دل واري ته ساڳي سار پاتي سين. مهرباني. سنڌ کي ڪونه ڇڏائي ڪو سگهي سنڌين کان. سنڌ کي ڪونه ڇڏائي ڪو سگهي سنڌين کان. سنڌ سنڌين ۾ وسي، سنڌ هتي، سنڌ هتي. ملڪ ماڻهن سان جڙي ٿو نه ڪي ماڙين سان. ملڪ ماڻهن سان جڙي ٿو نه ڪي ماڙين سان. سنڌ کي ڪونه ڇڏائي ڪو سگهي سنڌين کان. هينئر مان پنهنجي پياري امين لاکو صاحب کي عرض ڪندس ته اچي ٻڌائيندو. ها منهنجو پيارو امين. روز لاڙي ڇڏي ٿي چانڊوڪي. روز لاڙي ڇڏي ٿي چانڊوڪي. تنهنجي. چنڊ ٿو اڀري. ديد تڪيو پيار جو رستو. ديد تڪيو پيار جو رستو. دل چيو آهي دار جو رستو. ديد تڪيو پيار جو رستو. دل چيو آهي دار جو رستو. ۽ آئون اينديس چئي هلي ويئي. آئون اينديس چئي هلي ويئي، پيو تڪيان انتظار جو رستو. ۽ سو به يارن ڪنڊا ڪري ڇڏيو. سو به يارن ڪنڊا ڪري ڇڏيو، هو بچيو اعتبار جو رستو. سو به يارن ڪنڊا ڪري ڇڏيو، هو بچيو اعتبار جو رستو. ۽ هر جنم ڀوڳيم هي ڪل يگ آ. هر جنم ڀوڳيم هي ڪل يگ آ، هاڻ ملندو قرار جو رستو. ۽ مون هٿن ساڻ بند ڪري ڇڏيو. مون هٿن ساڻ بند ڪري ڇڏيو، دل ڏي ايندڙ بهار جو رستو. مون هٿن ساڻ بند ڪري ڇڏيو، دل ڏي ايندڙ بهار جو رستو. ۽ پاڻ کي ڌار وئي ڪري هوء پر، ڌار ٿيو ڪين سار جو رستو. پاڻ کي ڌار هوء ڪري وئي پر، ڌار ٿيو ڪين سار جو رستو. ديد تڪيو پيار جو رستو، دل چيو آهي دار جو رستو. جيڪڏهن اجازت هجي ته هڪڙو نظم ٻڌايان صدر پوليس انتظار ۾ ويٺي آ اتي ٿاڻي تي. سر. ٿاڻي تي پوليس انتظار ۾ ويٺي آ. اڇا. ويريفڪيشن جي لاء. هڪڙو نظم مان ٻڌائڻ چاهيان ٿو جيڪڏهن. وفا جي شهر منجهه هئي نراس آس ٿي وئي. وفا جي شهر منجهه هئي نراس آس ٿي وري، وري اسان جي ديد جي پرين اوهان جي شهر ۾ ڪا آرسي ٽٽي هئي. ائين ته سوچيو نه هو ته ساهه جهڙي ڇوڪري ٿي ويندينء اجنبي. ائين ته سوچيو نه هو ته ساهه جهڙي ڇوڪري ٿي ويندينء اجنبي، نه ڪوئي تنهنجي چاهه ۾ اسان کي هي گمان هو. مگر ڪيون ته ڇا ڪيون، چئون ته دل کي ڇا چئون، جا تنهنجي بي رخيء ڪري هنڌان هنڌان پئي آ ڏري. مگر ڪيون ته ڇا ڪيون، چئون ته دل کي ڇا چئون، جا تنهنجي بي رخيء ڪري هنڌان هنڌان پئي آ ڏري ۽ ٿي وئي جا هاڻ آهي پاڻ لئه ڀوپري، وفا جي شهر منجهه هئي نراس آس ٿي وري. اڙي اڙي او دل اڙي او ٿوهرن جيان ڪڙي، هتي جي ريت ڇو اڃا نه توکي آهي آئڙي. اڙي اڙي او دل اڙي او ٿوهرن جيان ڪڙي، هتي جي ريت ڇو اڃا نه توکي آهي آهڙي، شرافتن جي ويس ۾ هتي ٿيون رهزنيون رهن. شرافتن جي ويس ۾ هتي ٿيون رهزنيون رهن ۽ پريت جي پناهه ۾ جتي ٿيون نوبنيون ڪسن، جيئون اتي ته ڪيئن جيئون ۽ زندگيء جي زهر کي پيئون اتي ته ڪيئن پيئون. جيئون اتي ته ڪيئن جيئون ۽ زندگيء جي زهر کي پيئون اتي ته ڪيئن پيئون جتي ننگو حجاب آ ۽ سونهن ڄڻ سراب آ. جتي ننگو حجاب آ ۽ سونهن ڄڻ سراب آ، گهڙي گهڙي به گهاء آ، سمي سمي ۾ درد آ، سڀيئي چپ چچريل چميء چميء ۾ درد آ. سڀيئي چپ چچريل چميء چميء ۾ درد آ، جتي نگاهه درد آ، کڄي جو ساهه درد آ، ڇڪن ٿا سگريٽ جيئن جتي عذاب آدمي، ڇڪن ڇڪن ٿا سگريٽ جيئن جتي عذاب آدمي، اتي ڏيئي جيان جلين تون دل ٿي ڪنهن جي ياد ۾. ڇڪن ٿا ٿورڙو سائين غور. ڇڪين ٿا سگريٽ جيئن جتي عذاب آدمي، اتي ڏيئي جيان جلين تون دل ٿي ڪنهن جي ياد ۾ نه ايندي انتظار جي هو بند ڪر اها دري، وفا جي شهر منجهه هئي نراس آس ٿي وري، ۽ امير شهر ۾ کڻي غريب خواهشون سڀئي رلين تون ڇو پيو امين. امير شهر ۾ کڻي غريب خواهشون سڀئي رلين تون ڇو پيو امين، ۽ پٿرن جي ڏيهه ۾ ڇلين تون ڇو پيو امين، ڇا توکي هيء خبر نه آ. ڇا توکي هيء خبر نه آ، ٿڌي هوا فريب آ ۽ ريشمي بدن سندي ادا ادا فريب آ. ڇا توکي هيء خبر نه آ، ٿڌي هوا فريب آ ۽ ريشمي بدن سندي ادا ادا فريب آ. هتي پيار راند آ، هتي وفا فريب آ. صليب جهڙي شهر ۾ مسيح جهڙي زندگي آ ٿي وئي ذري ذري. وفا جي شهر منجهه ئي نراس آ. دوستو! اسان غزل ٻڌا، نظمون ٻڌيون، گيت ٻڌا. هاڻي اسين ڏڪيل، منجهيل، ٿڪيل ماحول کان هٽي نئين ماحول ۾ ٿا اچون. اسان جي ڀيڻ شالني ساگر رڳو ريڊيو جي انائونسمينٽ ۾ قابل ڪونهي پر هن جي قلم ۾ به اهو ڪماليت جو جادو آهي جيڪو توهان جي اڳيان پيش ڪندي نئين ڪويتا جي روپ ۾. رزرويشن ۽ سرحد جي هن پار ڀاء کي پيغام. جو اسان هت آهيون پنهنجي ڌرتيء کان ڌار. ۽ ٻيو هڪڙو رزرويشن جو بيحد ئي سنجيده مسئلو هتي هند ۾ آهي، سنڌ ۾ به هوندو پر هتي اهو ڪي پارليامينٽ ۾ بل پيش ڪري رزرويشن ڏيڻي آهي عورتن کي ۽ اها صرف ائين چئجي ڪي اکرن ۾ چئي ٿي وڃي، لفظن ۾ چئي ٿي وڃي پر رزرويشن اڃا تائين ٿي ڪانهي ڪا ته ان رزرويشن جي درد تي مان هيء پنهنجي پوئم لکي آهي. عنوان رزرويشن ٿس. اڄ مان توکي سو ڪالڊ رزرويشن مون کي دان طور جهوليء ۾ وجهڻ کان آزاد ڪريان ٿي. اڄ مان توکي سو ڪالڊ رزرويشن مون کي دان طور جهوليء ۾ وجهڻ کان آزاد ڪريان ٿي. مان حيران آهيان. مان حيران آهيان تنهنجي ان سوچ تي ته تون اڄ پارليامينٽ ۾ بل پيش ڪري مون لاء 33% رزرويشن محفوظ ڪرڻ چاهين ٿو. مان حيران آهيان تنهنجي ان سوچ تي ته تون اڄ پارليامينٽ ۾ مون لاء 33% رزرويشن جو بل پيش ڪري محفوظ ڪرڻ چاهين ٿو پر مون اڄ توکي ان سو ڪالڊ رزرويشن جي ٻنڌن کان آزاد ڪيو. پر اڄ مون توکي ان سو ڪالڊ رزرويشن جي ٻنڌن کان آزاد ڪيو. ذرا سوچ تون. ذرا سوچ تون جي منهنجيء ممتا ۾ به رزرويشن جو ٻج هجي هان. جي منهنجيء ممتا ۾ به رزرويشن جو ٻج هجي هان ته هيء ڌرتي تو جهڙن ڏاڍن مڙسن جي ڏاڍ کان آزاد هجي هان. ته هيء ڌرتي تو جهڙن ڏاڍن مڙسن جي ڏاڍ کان آزاد هجي هان. مان ڀيڻ. مان ڌيء، مائي جنني، آد جڳاد کان مون تو لاء ڪيو آ. آد جڳاد کان مون تو لاء ڪيو آ ۽ آئنده به ڪندي رهندس. تون ته خود منهنجي پيار، منهنجيء ڪروڻا، منهنجي ٿڃ جو قرضدار آهين. ۽ هڪ سرحد جي هن پار کان اسان جا ڀائر آيل آهن ۽ ڀينرون به آيل آهن. سرحد کان پنهنجي ڌرتيء کان جدا ٿيڻ جو درد هر هڪ کي آهي. اهو ڪو اڻاسو هوندو چوندا آهن نه جنهن کان پنهنجو وطن وسري، تيئن اسان ڀلي ئي پري آهيون پر ان کي ڪونه وساري سگهيا آهيون. سرحد جي هن پار پنهنجي ڀاء کي پيغام آهي، سرحد جي هن پار پنهنجي ڀاء کي تون ۽ مان هڪ ماء جا ڄايا. اها ئي سنڌڙي اسان جي ماء آهي، توهان جي به ماء آ. تون ۽ مان هڪ ماء جا ڄايا، ان ٻنهي آ ساڳيو کاڌو. ان ٻنهي آ ساڳيو کاڌو، جل سنڌوء جو به ساڳيو پيتو. هير ٿڌيڙي به تو ۽ مان ساڳي ماڻي. هير ٿڌيڙي به تو ۽ مان ساڳي ماڻي، تنهنجي منهنجي ڌرتي ساڳي. تنهنجي منهنجي ڌرتي ساڳي، مٽي ساڳي، خون به ساڳيو. تنهنجي منهنجي ڌرتي ساڳي، مٽي ساڳي، خون به ساڳيو، جيجل ماء به ساڳي. توکي جيجل سيني سانڍيو. توهان کي سنڌ پنهنجي مليل آهي، توهان ان سان جڙيل آهيو. توکي جيجل سيني سانڍيو، مون کي ڇو آ دور ڌڪيليو. توکي جيجل سيني سانڍيو، مون کي ڇو آ دور ڌڪيليو. مان ڇو آهيان ڌرتيء ڌڪاڻو، سچ آ اها چوڻي، ماء ڄڻيندي پٽڙا، ونڊ نه ڏيندي ڀاء. مهرباني. عنوان آهي آنسون. آنسون هي آنسون، بيوس ۽ بيچين آنسون. آنسون جيڪي آهن ڏکن جا، آنسون جيڪي آهن سکن جا. سدا وهن ٿا دلن تان هي آنسون، آنسون هي آنسون، بي وس ۽ بي چيا آنسون. جڏهن ڪا گهڙي ياد آئي تنهنجي، تڏهن ڪا به ڪانه هلي ٿي انهن تي منهنجي. روان دوان رهن ٿا هي آنسون، آنسون هي آنسون، بي وس ۽ بي چيا آنسون. آنسون ته وهن پل به پل، پر دل ۾ درد رهي ڪيئي پل. روڪيان ڪيئن مان هي بي چيا آنسون، آنسون هي آنسون، بي وس ۽ بي چيا. ڇرڪ ڀرائي. تي پيش ڪرڻ لاء ائين از خود تري آيو. اهو درشيه ڏسي نرتيه جو. ڇرڪ ڀرائي ڇير سڄڻ جي. پايل جيڪا ڇم ڇم ڪندي. ڇرڪ ڀرائي ڇير سڄڻ جي، گهائي گهمندڙ گهير سڄڻ جي. گهائي گهمندڙ گهير سڄڻ جي. گهير. ڇرڪ ڀرائي ڇير سڄڻ جي، گهائي گهمندڙ گهير سڄڻ جي. ور ور ويٺي چمي ڳلن کي. ور ور ويٺي چمي ڳلن کي. نه چنچل چڳ هيئن هير سڄڻ جي. اها چڳ بار بار چمي ويٺي ڳلن کي. اها عادت ٺيڪ ناهي. ور ور ويٺي چمي ڳلن کي. نه چنچل چڳ هيئن هير سڄڻ جي، گهائي گهمندڙ گهير سڄڻ جي. جوڀن جيڪر جرڪي پئي اڄ. جوڀن جيڪر جرڪي پئي اڄ. چنري هيڪر ڪير سڄڻ جي. چنري هيڪر ڪير سڄڻ جي. گهائي گهمندڙ گهير سڄڻ جي. هلڪا هلڪا گهاء ڪري ٿي. هلڪا هلڪا گهاء ڪري ٿي. ملڻ اچڻ تي دير سڄڻ جي. بس مرڻ ته آهي. هلڪا هلڪا گهاء ڪري ٿي. ملڻ اچڻ تي دير سڄڻ جي. ۽ ڪيسين هڪ هنڌ بيٺي هوندي. ڪيسين هڪ هنڌ بيٺي هوندي. دلڙي مون ڏي سير سڄڻ جي. هڪ ئي هنڌ جام لڳي پئي آ ته ڪيسين هڪ هنڌ بيٺي هوندي. دلڙي مون ڏي سير سڄڻ جي. گهائي گهمندڙ گهير سڄڻ جي. گهوري هن هن جي پنهنجائپ. هي سڀ ويل ڪري ٿي پنهنجائپ. توهان ته سڃاتل نه هجو نه ڪافي ڪجهه ٿي سگهي ٿو پر سڀ ويٺا آهن سڀ پنهنجا. اهو وڏو مسئلو. گهوري گهوري هن هن جي پنهنجائپ. نظر ڪئي جنهن غير سڄڻ جي. هڪ ٻئي کي سڃاڻون پيا تڏهن به ائين ويٺا آهيون ڄڻ هڪ ٻئي کي سڃاڻون ئي ڪونه غير ٿي ويٺا آهيون پنهنجائپ جي ڪري. گهوري هن هن جي پنهنجائپ. نظر ڪئي جنهن غير سڄڻ جي. گهائي گهمندڙ گهير سڄڻ جي. ۽ گل ۽ گلشن کان وڌ خوش ڏس. گل ۽ گلشن کان وڌ خوش ڏس، لڳل اڱڻ ۾ ٻير سڄڻ جي. گل ۽ گلشن کان وڌ خوش ڏس، لڳل اڱڻ ۾ ٻير سڄڻ جي. ٻير ۾ ڪنڊا ئي ڪنڊا هوندا آهن، تڏهن به اها وڌيڪ پئي سونهين. ۽ سڀ کان وڏو مسئلو هن سنسار جو پاڪ رهڻ جي هير پيل اٿس. پاڪ رهڻ جي هير پيل اٿس، ڪا ڪا عادت ڦير سڄڻ جي. هڪ اڌ ئي ڦري وڃي عادت ته ڪم ٿي سگهي ٿو. پاڪ رهڻ جي هير پيل اٿس، ڪا ڪا عادت ڦير سڄڻ جي. ڇرڪ ڀرائي ڇير سڄڻ جي. ۽ ڪي شعر لکان، اڃا لکڻ ته شروع ئي ڪونه ڪيو آهي. ڪي شعر لکان جي ملي وڃي. ڪي شعر لکان جي ملي وڃي پيش زبر ۽ زير سڄڻ جي. ڪي شعر لکان جي ملي وڃي پيش زبر ۽ زير سڄڻ جي. گهائي گهمندڙ گهير سڄڻ جي. چڱو ٿيو جو ڏيئو پاڻ ئي وسامي ويو. هوا جي رخ ۾ ورنه ڪو ادب حجاب نه هو. ۽ متان شوق هن جو هي اشعار سمجهين. متان شوق هن جو هي اشعار سمجهين. غزل جي بهاني عبادت ڪندو ٿئي. غزل جي بهاني عبادت ڪندو ٿئي. ۽ زخم ايترا ورنه ڇاکون آيا هوندا. زخم ايترا ورنه ڇاکون آيا هوندا. مون کي لڳي ٿو تو پڻ يار بڻايا هوندا. تو به يار بڻايا هوندا. واه جي ڳالهه ڪيو. زخم ايترا ورنه ڇاکون آيا هوندا. زخم ايترا ورنه ڇاکون آيا هوندا. مون کي لڳي ٿو تو پڻ يار بڻايا هوندا. مان پنهنجي ئي گهر ۾ حاضر ڪونه رهيو هان. مان پنهنجي ئي گهر ۾ حاضر ڪونه رهيو هان. قاصد يا پيغام ته ڪيئي آيا هوندا. مان پنهنجي ئي گهر ۾ حاضر ڪونه رهيو هان. قاصد يا پيغام ته ڪيئي آيا هوندا. ورنه ايڏا ٿڪل ٽٽل لاچار لڳن ڇو؟ ماء پيء ڏانهن اشارو آهي. ورنه ايڏا ٿڪل ٽٽل لاچار لڳن ڇو؟ هنن لڳي ٿو پنهنجا فرض نڀايا هوندا. 36 ڪلاڪ جو سفر به ته اٿس نه سائين. هنن لڳي ٿو پنهنجا فرض نڀايا هوندا. خواهشن جو ڌڻ هلو ڪاهي اچون. خواهشن جو ڌڻ هلو ڪاهي اچون. زندگيء جو ڪم سڄو ڊاهي اچون. خواهشن جو ڌڻ هلو ڪاهي اچون. زندگيء جو ڪم سڄو ڊاهي اچون. جي هجي ميرو وڳو بدليون کڻي. جي هجي ميرو وڳو بدليون کڻي. پر اداسيء کي ڪٿي لاهي اچون. جي هجي ميرو وڳو بدليون کڻي. پر اداسيء کي ڪٿي لاهي اچون. هل هتي لڇمڻ ٻڌائي پيو غزل. هل هتي لڇمڻ ٻڌائي پيو غزل. موڊ پنهنجو پڻ ذرا ٺاهي اچون. موڊ پنهنجو پڻ ذرا ٺاهي اچون. ۽ آخري ٻه شعر. ها ڀيڻ ڏيان ٿو. هن زماني سان هن زماني سان جڏهن. ڏيڻ چاهيندس. هن زماني سان جڏهن منهنجي لڙائي ٿي وئي. هن زماني سان جڏهن منهنجي لڙائي ٿي وئي. سچ ٻڌايان منهنجي مون سان ويجهڙائي ٿي وئي. هن زماني سان جڏهن منهنجي لڙائي ٿي وئي. سچ ٻڌايان منهنجي مون سان ويجهڙائي ٿي وئي. مان ڪوي بڻجي. مان ڪوي بڻجي توهان سان هيئن مخاطب ٿي سگهيس. مان ڪوي بڻجي توهان سان هيئن مخاطب ٿي سگهيس ۽ زماني جي پچر کان واندڪائي ٿي وئي. مان ڪوي بڻجي توهان سان هيئن مخاطب ٿي سگهيس ۽ زماني جي پچر کان واندڪائي ٿي وئي. واندڪائي ٿي وئي.